سڵاوتان لێبێ و ئەم کاتە و هەموو کاتێکتان باش گوێگرانی خۆشەویست، هاتینە وەلاتان لە بەرنامەیەکی تری لاپەڕە لە ڕادیۆی دەنگی گەل. من دەوران گەرمیانی پێشکەشکاری بەرنامە. بابەتی بەرنامەی ئەم جارەمان لەسەر دوایین گۆڕانکارییەکانی ناوچەکە و ڕەوشی سیاسی و کۆمەڵایەتی کوردستان و ئێرانە. بۆ گفتوگۆکردن لەسەر ئەم تەوەرە میوانداریمان کردووە لە هەڤاڵ مەزڵوم حەفتەن، ئەندامی مەجلیسی پارتی ژیانی ئازادی کوردستان پەژاک. زۆر بەخێر بێی هەڤاڵ مەزڵوم. سڵامەت بی. هەڤاڵ مەزڵوم، سەرەتا بەوە دەست پێ بکەین، لەم دوایانەدا مەسعود پزیشکیان سەردانی بەغداد و عێراق بە گشتی و هەرێمی کوردستانی کرد، ئایا لە مەسەلەی کورددا چی ئەجێندایەکی هەبوو کەوا سەردانی هەرێمی کوردستانی کرد؟ هاتن مەسعود پزیشکیان ئەڕا عراق تەبیەتەن ئەویش بەنوان یەک ئەوەڵین سەفەر خارجی بوی مەعنادارە. ئرتبات ئێران و عراق وەگەرد یەک پیشینێک تاریخی دێرێ، یعنی تشتێک نوو نییە. بۆدێک وی تاریخیە، بۆدێ ترەکێ پشت حکوومەت بەس ک تەمام بی، یعنی ڕووخیا، ئەو ئرتباتە چڕ و پڕتر بی، یعنی فرەترەو بی تەبیەتە. ئنسان توێنێ وێ چەوە لە مەسەڵە تەماشا بکەێت بەرفرەتر. ڕاستە بۆدێگ لە مەسەڵە ئرتباتی لەگەل مەسەڵەی کوردەو هەس. فەقەت ئرتباتەگە ئرتبات فەرهەنگیە، عەقیدەتیە، ئەمنیەتیە، تەبیەتەن ئستخباراتیە، ئقتسادیە، فرە جوورەیە، یەنێ پڕ ڕەنگە، پڕ ڕەهەندە دەر واقع. ئیران ملێک دە وە چاوێگ خاڵ موسبەت لە عراق تەماشا دکەێ. ئەویش چەس؟ دەریێ ئەسڵی هێڵ شیعە عراقە. یەنێ ئیران بەر ئەساس نفووز مەنتەقەی خوەی ک وە ڕێ حەڵاڵ شیعە یا بیشیم ئەو خەت شیعەوە و دروس بوود لە عراق، لە سووریە، لە یەمەن تا بچوودنە لوبنان و ئەلان پەلە وەشاندیە وەرەو مەناتق تر، ئەلبەتە بۆدێ ک لە مل عراقەو بچوود زێدەتر بیشیمن، با ئەو نفووز مەنتەقەییە حاکمیەت خوەی دروس کەیدن لە مەنتەقە. ئەو بۆد موسبەت قەزیەس ک ئیران لەی لەی ملەو لە مەسەڵەگە تەماشا کەێ. بۆد ترەک هەیە ک دەر واقع هەر ئەو دەرگاه نفووز و قودرەت مەنتەقەیی ئیرانە، هەمان دەم لە مل تاریخی دەو نوقتەی زەعف ئیرانە. مەسەڵەن ئەگەر تەماشا بکەیمن، ئیران وە سوورەت تاریخی لە شەڕەیل موختەلف دچار شکەست بیە. فەقەت ملێ ک ئەساس ئەو شکەستە ژێر و ڕوی کردیە ئیران، یەنی سیستمەگەی تەغییر دارە دایە لە مل شوماڵ قەرب و قەرب کشوەرە. مەسەڵەن وەختێ ک یونان هجووم ئیران کەی و پشە وەختێ ک ئسڵام هجووم کەی، ئەو د هجوومە ماهیەت ئیران تەغییر ددە. یەکێ ئسکەندەرە تیەێد تەغییری دێ، یەکێ ئسڵامە تیەێد تەغییری دێ. ئیران دوچار مەسائڵ ترەک بیە، شکەستەیل تر بی، مەسەڵەن مقۆڵ هات، تەیموور هات، چەنگیز هات، لە تاریخی فرە شەڕەیل ترەک کردن، تەغییر بنیادین یا ماهیەتی پەیدا نەکرد. مەسەڵەن فرە دەمێگ دریژ حاکمیەتێ ک لە ئیران وە ڕێیەو چوو ترکەیل بوین وە خاندانەیل موختەلف. ئەما تەغییر ماهیەتی دروس نەکردن. فەقەت ئسکەندەر تەغییر ماهیەتی ڕێ دروس کرد و ئسلام تەغییر ماهیەتی دروس کرد. ئەو هێڵێ ک یا ئەو خەت تەغییر ئەساسیە ک دروس بی لە مەنتقەی شوماڵ قەرب و قەرب کشوەرە. ئەو مەرزە بێشتەرین هنێ وی لە گەل عراقە. ڕاستە مەنتقەی شوماڵ قەرب یانێ بیشی مل ترکیەیە ڕووژ ئمڕوو. بەشێگ لە سێکووشەی ک ئمڕوو بە عنوان جوقرافیای بیشیمن مەنتقەی خاکوور ک خنێرە و باید وەرەو خوار تا دچوودنە خانەقین و شاید بیشم تا بچوودنە مل خەلیج لە گەل عراق. ئەڕا یە ئرتباتەگە لازم ئنسان چەن بودی لە لێ تەماشا بکەێت. پەس یەک مل ئێران ئەڕای ئەفزایش حاکمیەت خوەی هات لە گەل عراق ئەو ئرتباتە دروس بکەێ، یەک بۆد تر تەدبیر دەر مقابڵ هجوومە. یەنێ ڕێ ک بتوێنی ئەو مەرزە ساڵم بکەیدن. ئەو هجوومانە لە لایەن کێوە پێک دێت؟ خود گشتی. مەسەڵە تەنها بیشم چوین وێ پرسەگەدان ڕا مەقوڵەی کورد بی، حەقیقەتەن بو مەسەڵەی کورد نە. یەنێ تەنها ئەو مەسەڵە نینە. مەسەڵەن تەماشا بکە لە مەنتەقە نفووزێگ سیستم ناتو هەیە لە مەنتەقە ک لە عەراق ئەو نفووز مەنتەقەیی ناتوە ئەسڵ کار وە دەست تورکیە و ماڵبات بارزانی وە ڕێیەو چوودن. موتەئسفانە ئمڕوو حکومەت مەرکەزی عراقیش ک سودانی وە ڕێیەو بەیدنێ بە دەلایل موختەلف ک ئنسان توێنێد شی بکەێدە ڕێ ئەو دەلایلە چەن هاوکارە لە گەل ئەو نفووز مەنتەقەیی ناتووە. خو ئیران ئەوانە دوینێدن، تەماشا کەێدن. چوین تورکیە دەر واقع ئەجندا یا دەر واقع پرووژەێ ئەسڵی ناتووە لە مەنتەقە. Payapa ew لەگەل داخوازن ناتو ئەو سیاسەتە لە مەرزەیل ئێران توێت وە رێەو بێدن. ئمڕوو رژ ئمڕوو تەماشا کی شەڕێکە هە لە مەنتەقەێ بەهدینان وە گشتی هە لە گارێ بگرە، زاپ بگرە، مەتینا بگرە، خاکور بگرە، خنێرە بگرە کو ڕیژ ئمڕوو وەرەو پێشتریش توان بە قەوڵەن هجوومەیل خوەیان زێدە بکەن کو هەم حکوومەت مەرکەزی عراق کومەکیان دکەێ هەم متاسفانە هێڵ خیانەت لە ناو کورد ماڵ بارزانی کومەکیان دکەێ. ئەوە دەر واقع پەرچەمدار ناتۆیە. خو ئێران بەشێگ لە قەزیەگەێ خوەی با تقویت نفوذ مەنتەقەی خوەی بە هێڵ شیعە تو هات ئەو ارتباطە لەگەل عراق دروس بکەێ، بەشێ تر توای نوای ئەو پەرچەمداریە بگرێ، یعنی ئەو وە قەوڵەن بژێ هجووم ئەسلی ناتوە کە ئەوانە وە رێ بەند بگرێدن. هاتنەگەی زەمانیش مهم بوی، یعنی چەند رووژ وەرجە دویمین ساڵگەرد شووڕش ژن ژیان ئازادی بی. ئەوەیش دارێ مەعناس، دارێ پەیامە تەبیەتەن. جیەیلێ گ چوی دارێ مەعنان. مەسەڵەن هات چوو بەغداد، هاتە هەرێم کوردستان، هەم چوو هەولێر، هەم هاتە سولەیمانیە ئەڕا ئەوەڵین جار، ئەوەڵین سەرک کووماری بیشیمن، ئەوانە گشتی پەیام دێرن. یعنی مەسەڵەن نموونە بیشم تەنیا باتیادە بەغداد، ناتیادە هەرێم کوردستان، مەعناگەی جیا بوو. لە هەرێم کوردستان تەنیا بچیادە هەولێر بە عنوان مەرکەز حکوومەت یا بیشیم ماڵبات بارزانی نەهاتیادە سڵێمانی مەعنای جیا بوو. ئەما ئەوانە هات. گشتی هات گەردی چوو لە عراق بخوەی چوو هەنێک مەراکز عەقیدەتی، چوو نەجەف، چووە کەربەلا، چووە سامەرە و پشە چووە بەسرە. هەر کام لەیانە دارای مەعنان تەبیەتەن. مەسەڵەن وەختی هاتە بەغدا، هە لە بەغدا لەگەل کەسەیلی جوور بەرز لەتیف رەشید سەرۆک کوومار عراق بویش لە کوردی قسە کرد یا گفتگو کرد تەبیەتەن، یا لەگەل کەسەیل تر هەر ئیجوورە کرد، یا لەگەل کەسەیل ک وەلی پرس کردن وە کوردی وە کوردی وە پیان جواو داو. ئەوانە راسە مەسەڵەن هەر کەس زانێ زهنیەت ئنسان ئێران، سیستم ئێران ئەڕا مەسەڵەی کورد یا پێکهاتەیل ترەک ئێران زهنیەتی چوینە، دەسەڵاتدارە، قەبوولیان نیەکەی ماهیەتەن تەبیەتەن. ئەما ئەو بەرخورد تاکتیکیە یا ئەو بەرخوردە ک بویشیمن ئەنجام دا وەو کارە، حەتا هەنێگ ئویشن بەش بۆدێگی وێ رەسمی بی، تەنها مەسەڵەی خەبەرنگار و وەگەرد کەسەیل تر قسە بکەین نە، مەعنادارە، دارای پەیامە، ئەڕا هەر کەس پەیام دەی. وەک نموونە بویشم هات لە هەرێم کوردستان بەرخوردی وی، نزیک بوینی وی، ئرتباتاتی وی، قسە کردنی وی وەی چشتەیلە، ئەوانیش پەیام بی. پەیامێ چوی؟ وەک توام چە بویشم؟ دو داگرکەر ئەسلی لە مەنتەقە هەنە، بە تایبەتی ئەڕا وڵاتی مە کوردستان. یەکیگیان دەوڵەت داگرکەر ترکیە، یەکی ئێرانە. فەقەت تو تەماشا بکە لە ترکیە کوردێگ لوقمان حەکیم لە ترکیە وە خاتر یە گ کوردی قسە کردێ قەتڵی کردن، کوشتنێ. فەقەت تو تەماشا بکە یەکێ ترەک سەرۆک کوومار وڵاتێگ تێد لە کوردستان، لە هەرێم کوردستان کوردی قسە دکەێ. حەتا وە قەوڵان دویشێ وە فەخرەو قسە دکەێد، وە لەهجەێ ڕەوانەوە قسە دکەێد، دویشێ من سەربەرزم ک مەسەڵەن لە مەهاباد کەڵین بیمە. تو تەماشا بکە دبە ماهیەتەن یا زهنیەتی یەی چشت موشتەرەک بوود، ئەما عەمەڵکرد جیا نیشان دێ. ئەوە تاسیر، ئەوە پەیامە. ئڕا هەر کەس پەیام دێ تەبیەتەن. ئەوانە موهمن ئنسان لەو قەزیە تەماشا بکەێ. توام ببورە. باشە ئەوە ناگەڕێتەوە بۆ ئەوەشی کەوا دەوڵەت وەکو دەوڵەت، دەوڵەتی ئێران فشارێکی بۆ هاتووە لە بابەتی شۆڕشی ژن ژیان ئازادیدا و بە تایبەت دەبینین ئەو شۆڕشە لە ڕۆژهەڵاتی کوردستانەوە زیاتر سەری هەڵدا و بەرپا بوو بە گشتی ئێران و جیهاندا بڵاو بۆوە. ناگەێتەوە بۆ ئەوەیشی کەوا دیسان بخوازێ هەنێ نەرمایی بنوێنێت بۆ ئەوەی کەوا گەلی ڕۆژهەڵاتی کوردستان بە شێوازێکی تر چاو لە دەوڵەت بکەن؟ 100%. یعنی ئەو تشتەی لە گشتی بەرهەمە خوین ئەو شەهیدەیلەنە ک لە شووڕش ژن ژیان ئازادی دروس بوون تەبیەتە. یعنی ئەگەر بویچکترین نەرم بوونێگ حەتا وە شکل تاکتیکی موەقەت یا بە ئەهداف جودا، مەسەڵەن وە قەوڵەن بویشیمن هەتا خاپاندرن مەردم بێت دوبە ئەهداف ئەوەیش بوو تەبیەتەن. ئەما نەهایەتەن ئەو عەمەڵکردە بەرهەم ئەو شووڕشەسە. یعنی ئەو دەسەڵاتە، ئەو سیستمە بە دڵخوا یا وە دووست داشتن ئەو کارە نیەکەی، مەجبوریەتێکەس، بێگومان ئەو کارە دکەی. ڕاستە بەشێگ ئەساسی لەو سەفەرە م وەت مناسبەتێ وە نزیک بوین لەگەل شووڕش ژن ژیان ئازادی مەعنادارە. مەسەن تو تەماشا بکە 14 تەفاهمنامە لەگەل عراق ئمزا کردن. ئەسلی تەرین بۆد ئەو تەفاهمنامە خاڵەیلێگن. مەسەن چ خاڵەیلێگن؟ خاڵ ئەمنیەتی ئستخباراتیە بەشێگی بی، خاڵێگی بی فەرهەنگی عەقیدەتیە، خاڵێگ ترەکی بی ئقتسادیە. مەساڵ ترەک جی هەن. فەرهەنگی عەقیدەتی ئەوانە وە ساڵانە کار کەن. مەسەڵەن بە بۆد مەقوڵەی شیعە. یا پیشخستن شخصیتی که اوانه طلب کن جدا لسر موضوع کار دکن. هم مراکز قم کار کید که ایران محوریت و ریو بید، هم مرکز نجف و ریو او کار و ریو بید. بود اقتصادی مسئله را دوردان تحریمگانه، یعنی ایران و کمک عراق و حریم کردستان طبیعتا نقش اساسی را یک بتونی تحریمه اقتصادی که لسری هند دوریان بید کار کردن. بود دیگه مسئله ده ایجوره و ریو چودن. اما نیت یه معنی که تنیا ایران او کار به عنوان زیرکی دکی تفاهم هنه. مثلا تو تماشا که الان خوانیش اعتراف دکن ارتباطی که ژیره و ژیره لگل آمریکا و هزیل که او تحریمه لسران درست کردن هست، ارتباطیان هست. بشکل او ارتباطی لبره عراق درست بود. یعنی پس در واقع او تفاهم نامه لبعد گیوی مشترکه فراتر از چارچوب عراق قضیه. اصل قضیه که ربطی لگل مسئله کردو هست بود امنیتی استخباراتی مسئله است. مثلا تماشا که خوان ویشن او تفاهم نامه امنیتی که او قبلا حاضر بیه، یعنی تنها سردم دستلاتداری پزشکیان نیه، پیشتر سردم رئیسی او تشتیل بین حاضرتی وان هات بین کردن قرار بی رئیسی باد یا وان امضا بکردن بکفتیان مسئله اجرایی، یعنی رسما اجرایی قبلا فعلی اجرایی ببین، یعنی پراتیکی که تو بین اجرا اونا پیشتر بون او مسئله امنیتی. یوشن سه خال اصلی هست مسئله چست. یک، کنترل مرزگان لازمه لدست حکومت مرکزی بو، یعنی مثال عراق لازم او کار مرزی انجام بیدن. دو، تمام اپوزیسیون ایرانی که لعراقن اوانه چکیان دانن مسئله سازماندهیان تمام بو، کامپ نشین ببن، حتی انک قصه که نوشن وانه لازمه ببن را ولات سیمین چو لسر مجاهدین خلق هنه کردن سیاست جوره هیا. سیمین مورد تبادل مجرمینه، یعنی در واقع یواش یواش جرم هن مجرم بنا بکن هن کسی و او کاری لبنوان مبادله بکن لسر اوانه انجام بیان. اصل قضیه را سر مسئله کردی بشیم او بعده زیاده تر او کار است. قبل از یک پزشکیان باید مقامل ترکیش هاتن عراق، یعنی زمینه سازی کردن. مثلا اگر اشتباه نکنم هر آخرین مقام که ایرانی قبل از هاتن پزشکیان هات بی سردار احمد رضا رادان بی، یعنی فرمانده کل نیرو انتظامی بی. او شاد لگل وزیر کشور عراق، لگل مقامل امنیتی، لگل فلاح فیاض ای هشت شبی، لگل کسیل ترک هفدیتن کردن، ملاقات کردن طبیعتا. اونا زمین سازی کردن بیگمان. و نمونه بیجم مثلا یکی لمحافظین اصلی مرز لایران نیرو مرزبانی گریده نیرو انتظامیه، یعنی اوانه هنگ مرزی گریده اوانه کاریوان اوه، یعنی بعد لمسئله امنیتیگی اوانه. بعد ترک مسئله بیشی من وزیر کشور و پلیس و کاری لتر او ارتباطاتنه و گرد یک درست کردن اوانه. او انسان توانی او تشته بیشید. یک مسئله تر مثلا لسر احزاب اپوزیسیون کردی جور کمال و دموکرات بیشیمن و هاوکاری عراق، ایران، طبیعتا حکومت اقلیم کردستان، حریم کردستان، اوانه متاسفانه وضعیت یک نالبار درست کردن، یعنی بردنه و نو قامپ و جیانه کردنه که سیاست و قالان بیجی تاوانه نو، یعنی و ناویان بوان و ریو بن. ایران و خوی مناقشاتی که کردن اجوره واتیان برنامه ایمه یکی ل او چاودیری ل اجرای او پروژه و حتی لناظرین مننی وان لنو قامپگان غیر از یو انو عراق و هنه ترک یکی گوان ایران بود. خب چی بودن وی قضیه؟ خوان واتیان که ایمه پیش روش برنامه فرهنگی مانه را و مجتمعیله، یعنی کسی لگه یعنی وەکو شێوازێکی زیندانی لێ دێت. ویستەکە پاسەوانەکەشی ئێرانێکیشی تێدا. هەر ئیجورەیە. ئەحسن، یعنی پروژەکە پروژەیەک خەتەرناکە حقیقەتەن و متاسفانە ئەوە هم با مشارکتێک منطقەیی فرا منطقەیی لەگەل ئێران و عراقیانە ئەو موضوع درست بیە بەر عەلەیهە کورد، همجی متاسفانە مردم کوردیش بێدەنگیەک عجیب هەست، یعنی هم او احزاب که خوان او وضعیت دوچار بینه بر اساس بیدنگی و قولن بیشه قبول قدر نزدیک بینه که و اشتباه مطلقه، یعنی در واقع قبول مرگه. همجی مردم ما متاسفانه ندای که رای که او تشت قبول نکن بان سر شقام دجوی مسئله در بکون انجام ندانه که متاسفانه او یواش یواش پله پله انجام بود. بەڵێ هەواڵ مەزوم لەم ماوەیەشدا ڕەوشێکەوە گەرمە سێرەکەی لە 79مین کۆبوونەوەی نەتەوە یەکگرتووەکاندا مەسعود پزیشکیان بەشداری کرد و لەگەڵ. زەریفی و کچەکەی و زاواکەی و چەند وەزیرێکی تردا ڕۆیشت، ئەمانە چی ڕۆڵێکیان دەبێت یان لەو سەردانەدا دەیانەوێت چی بچێننەوە بۆ ئێران؟ یەنێ پزیشکیان هاتن پزیشکیان لەسەر دەسەڵات لازمە ئینسان تەحلیلێ بکەی حەقیقەتەن یەنێ مەسەلەی مردن ڕەئیسی کوشتن ڕەئیسی حکایەتەگەی چوو بوو هەرچەند ئێران تا الان دو جار بەیانیە دایە کە ئەو مەوزوع تەسادفە یەنێ تشتێک دەستکاری بود تەقین بود فلان بود یانە ئیجورە وشت کە نییە ئەما لە هەر ملێک لەولێ تەماشا دکەی مەوزوعەگە بودارە یەنێ وەل مەوزوعێک مەعمولی یا نۆرماڵ یا تشتێک بیشی تەسادف بوو ئنسان نیەتوێنێ لەلێ چەو بکەێ ئنسان لە سەرێ علامەت سوال درس بود ئەسڵ قەزیە چەس نهایەتەن ئە بۆدێ لە قەزیەس بۆد ترەک پشت مەسەڵەی ڕەیسی حکومەت نوو سیستەمێ ک بایدنە سەر کار یەنێ دەوڵەت دەوڵەت پزشکیان ئەو ژی مەسئەڵەس. پزشکیان خوەی فرە جار ئەو قسە وەتیاد، وەتیاد من کەسێ نەویم، حزبێگم نینە، سەر بە لایەنێگ نیم، ئەما بە ئالیکاریێ خامنەیی هاتمە بویمە ئەو وەزیەتە. یەنێ خوەی ئەسڵ قەزیەگە ئویشێدن. راستە ئوسلوب و خەتاب یا تەرز بەرخوردێ ک نیشان دەید جیاس و نەزەرم ئەوەیە ک ئحتیاجە ئنسان ئەو تەرز و ئوسلوبەیش شیروە یا شیکردنەوە لەسەری بکەید، بەڵکێ ئەوە سیاسەتێکە. تەنها سفەتێگ شەخسیەتی نینە. یەنێ هەنێگ بەرخوردەیل پزشکیان دکەی تەنها موختەس بە ویژەگیەیل شەخسیەتی ئەو کەسە نییە. سیاسەتێگە ئەڕا یە ک ئەو ئێعماڵ بێکەرن ئەو وەزیەتە. ئەهدافێگ لە پشت ئەوەس. بە چ شێوازێ؟ مەسەڵەن من نموونە وەتم، بۆدێگی قەزیە کوردی قسە کردن. مەسەڵەن چوی لە مەناتق بەسرە ئەبای عەرەبەگان وە وەر کرد. ئەلبەتە ئنسان یەنێ ڕێز ددێ ئەو مەساڵانە، تشتێگە ڕێ نیەوشێدن. ئەما هەدەف لە پشت قەزیە چەس؟ ئەو سیاسەت دیرینەی ئێرانیەگان کە دبژن وە پەمبوو سەر دبڕن، ئایا ئاکتیڤ کردن ئەو سیاسەتەیە؟ یەنێ جەنگ ویژە، جەنگ ڕەوانی بە شکڵ خاسە؟ حەقیقەتەن مەوزووێگ توێنێد ئەوە بوود. هاتنە سەر کار دەس یەنێ دەسەڵات پزشکیان وە پشتیوانی کەسەیلێ ک لە ناو دەسەڵاتن وە بۆد موحافزەکار یەنێ ئوسوولگەراگان، میانڕەوەگان، ئسلاح تەڵەبگان و کەسەیل ترەک، نە مەردم ناو دەسەڵات. پشتیوانی ک لە پزشکیان کردن ئحتیاج هەیە ک ئنسان هەڵسەنگنێ. مەسەڵەن تو تەماشا بکە تشتێ ئاگادارم میر حسێن موسەوی زەهرا رەهنەوەرد یانە پشتیوانی نەکردن. خاتەمی هات، کەڕوبی هات، چزانم ئسلاح تەڵەبەیل گشتیان هاتن، فرە حەسەن خومەینی هات، فرە کەس پشتیوانی کردن. ئەوەیش موهمە. موهم بوینی لە چ قەزیەس؟ دەسەڵات یا حاکمیەت ئحساس وەزیەتێگ خەتەرناک کرد ک سەرەساسیە ک دەسەڵات وەناو چوود. ئەو ئحساسە کوومبۊنێگ لە ناو تەنەوات موختەلف لە ئوسوولگەرا بگرە تا ئسلاح تەڵەب و میانەڕەو دورس کرد. پەس دەسەڵات پزشکیان دەسەڵاتێگ ویژەیە، تایبەتە. بەشێگ ئەساسی هەدەف وێ کارە چەس ک پێشتر هەواڵ ئیمە، هەواڵ هاوسەرووکاتی ئیمەیش ئەوە وەتن لە رپورتاژەگانیان و لە هەنێگ نرخاندن پەژاک بویشم هاتە دیار کردن ئەو خاڵە وە بنوی خەت کیشان بە عنوان یە ک هەدەف ئەوە. ئەو چەس؟ نەرم بۊن لە گەرد سیاسەتەیل کەڵان جهانی، فشار و سەرکوت لە سەر مەردمەگە زیدە کردن. پەس هەدەف یەکێ ئەوەیە. مەسەڵەن دقەت بکە هەنێ کەسەیل ئۊشن واقعا پزشکیان یا نیەزانی چە ئۊشێ یا چما ئەو قسەیلە کەی عەجیبە. مەسەڵەن پزشکیان گوت ئیمە حازریم مەسئەلەێ بەرجام یا مناقشات هەستەیی جار ترەک لە نوو دەس وەپێ بکەیمن. ئیمە هاتیم حازریم ئەڕا چارەسەری مەسائڵ بۆ قەزیەی FATF کە ئەڕا ئێران خەت هێڵ سوور بوی لە سەرێ قسە بکەیم. حازریم لە گەل وڵاتەیل مەنتەقە، وڵاتەیل ئەوروپایی و حەتا ئامریکا ئەگەر موحیت موناسب ببینێ قسە بکەیمن. هەتا لە هەندێک قسەشیا دەرکەوت وتی ئێمە هەتا چەکی ئەتۆمیش ناخوازین تەنێ هەنێ مەسەلەی ئیسرائیل و ئەو هێرشە کات و شت لەبەر ئەوە ئێمە هەوڵی دروستکردنیە دەین و بۆ خۆپاراستن و هەندێک مژاری ئاوای باس دەکرد. ئویشم یەنێ فرە قسەیلێ کەێد هەنێک لایەن ترەک مەسەڵەن تیەن ئویشن نا ئیجوورە نییە و ئەوانە توان سەرڕاسێ بکەن و یە قەوڵەن بویشن وەک جەبهەیگ ژی تام ڕاستەڕاست هێمان موستەقیم لە مقابڵ سەرکۆمار لە ناو ئێراندا جبهەی حاکمیەتی دروس نەویە فەقەت بوو مشاورەیلێ کەسەیلێ ک مشاورە ددەن حەمڵەی ئەوانە کەن. Mesela wetîn Zerîf û Eraqçî û kesêlî terek cûre hen hikayet çûne. Hicûm kene ser wan e. We nezerim ew bu'dê hicûmî jî siyaset e. Yanî derwaqa hinî hişin tu biçû nizîk bibe nerm bike îmêş mecbûrîm hinêk ser derwaqa usûl diparêzîm û hişyarî dikey min ew muxalefetê le nîşan bîm esl qeziye hemaheng siyasetê we rêwe ben. Ew siyaset çes tu wan bi her nehwêk bûd çûn hakimiyetiyan der xetere ve weziyetê ke jiyan kirdine nîşangerê ew ê tuyenim hinek nimûne biyam legel welatê li menteqe û ferammenteqe li derê dostî nizîk bûn. Eraye ew nermbûneke nîşande ne ke bi dilxwaza ewan e, mecbûriyet e, mecbûr in. Mesela tu temaşa bike, li welatê ke netûnî serokkomar xwe biparêzî bê kuştin, weziyetêk zaf cuda ye. Mesela min wetim mirin reîsî ya kuştin reîsî nuqteyeke zeîf e, xeternak, emniyetî ye, nizamî ye, îstixbaratî ye, fire çeşn e. Her lew Îran bi xwe wexteke pizişkiyan dest pê kir, piştê ewe Îsmaîl Heniye li parêzrawterîn menteqê qetil kirdin. Yanî ewana çi nîşan didê? Waqean ze'f esasî îstixbaratî, emniyetî, nizamî, siyasî, komelek ze'f cidî ye Îran nîşan dê. Îran kamen lapûşanî wikê? Erra ewe weziyeteke weziyetê pir nalebar e. Ew bodek li qeziye. Bodê tireke esasî terîn nuqteyê zafê Îran e merdim in. Mesela tu hesab bike bi berhemê şorişê Jin Jiyan Azadî merdim neçûne ser sendoq. Baykot kirdin. Newetin. Û ew merdime li miqabira hakimiyet helisan resa hakimiyet girtine hedef ber esasê teqîrê siyasetê li kelana hakimiyetî bi dehan û sedan şehîd dan. Bi rojê îmro hêşta tawanê ew mesele diden. Yanî eslê quwetê hakimiyet ke merdime li lî cuda biye. Rast elan hinek hem legel hakimiyet ke ewane dewlet in, ewane merdim niyê dîtir. Yanî nuqatê zaf pir in. Çûn hakimiyet ewane dûnêt muteesifane rê qelet helbijartiye. Ew rê qelet çi ye? Rê qelet ew ye ke ber mebnayê tikrarê iqtidarê tarîxî yanî deselatdarî li hemîşe ewe hesaw dike. Axerîn nuqte fehm ken ki lazim e reyê merdim esas bigirin ki îdî ew dem zeman çûye. Îdî nuqteyê bergeşt nîye. Muteessifane her ewe tikrar dikin, çeken e reye ki bitwênin merdim teslîm bigirin, fişar li ser ewan zêdetir bikin, tuwan irtibatê xwe yan ligel derwan nermtir a bikin bi her qîmetî. E reye ew ekîbe ya ew heyeteke ligel xwe yan birdine çûne Sazimana Milel ya Wetîn pîşîneyek yan heye legel nermbûn legel qerb. Însan îcûre li lê fehm kêdin. Mumkin e, mumkin e berçaw ya tiştek medyayî bûd hinê tişteyl ke bişîm siraheten wek nizîkbûn nîşan neyen. Ema însan niyezanê jêre we jêre waqan çi karê lê ken, çi qewley lê diden. Reye ew ekîb, ew sefer we Sazimana Milel însan twenî ew berdaştî li welê bikî. هەڤاڵ مەزڵوم هەر پەیوەست بە ناوچەکەوە سێرگەی شەڕی غەزە و فەڵەستینە بوو ئێستا شەڕی حزبوڵا و ئیسرائیلیش هەیە ئایا ڕۆڵ و کاردانەوەی ئێران لەو شەڕەدا چۆن دەبێت ئایا پشتگیری دەکات یان چی دەکات بەڕاستی؟ یەنی ئەو شەڕە واقعەن شەڕێک خانمانسوزە، شەڕێکە ک ڕێکخستنی مە وە گشتی هەر لە شروعیەو تا ئەلئان هەڵوەستی وی دەر مقابڵی وی دیارە. شەڕێک داگرکەریە، قەسپە، تاڵانە، کوشتنە، ئێ کە هەقیقەتەن تاوان ئەسڵی وی ددێ خەڵکن. خەڵک مەنتەقەن، یەنێ تەنها نە مەردم بیشم فلستین، قەزە، لوبنان، خەڵک ئسرائیل ژی، مەردمەگەێ تاوان دەن بڕاسی. خەڵک شەر شەر دەسەڵاتدارە، دەسەڵاتدارانە. بوعدێک یا فازێک لە جەنگ جەهانی سوومە بەر ئەساس دیزاین یا نەزم نەوین جەهانی وە ڕێیەو چوود. بەشێک ئەساسی ئەوەیە قەزیەگە. ئەڕا ئەوە ئنسان ئیجوورە لەلێ تەماشا دکەێد کوومەڵێ لەو لەو شەڕە متاسفانە گوڕترەو بوود یەنی شدەت پەیدا دکەێ و حەتا گوستەرەی شەڕەگە فرەترەو بوود ک خانمانە فرە کەسەیل خەراو بکەێ، ئاوارگی، کووچبەری، تەبعات دراز مدەت ناشی از شەڕ ئەڕا ئنسانەگان، مناڵەگان، ژنەگان دروس بکەێدن ک واقعا موشکڵە یەنێ کوومەڵێ تەبعات یا تاسیرات کووتا مودەت هەیە ک ئیمە زێدەتر ئەوانە دۊنیمن ئمڕوو کوشتنە، بڕینە، بمباران کردنە، قەتڵامە، هەنێ چشتەنە فەقەت فرە لە تەبعات شەڕ دراز مودەتن. یەنێ ئەو ئنسانەیلە، ئەو مناڵەیلە ک ئمڕوو مەعرووز ئەو وەزیەتەنە، تو تەماشا بکە وەزیەت رەوانیان پێشەڕووژ چوی بوودن. ئایا ئەوانە ئنسانەیل ساڵم وەلیان دەر بکەڤی؟ ئەڵبەتە نە. Elbete ژیانێک وەحشەت دروست ببوو دەر میان مدەت و دەراز مدەت. توام ئەوە بویشم یعنی شەڕەگە چشتێک ئیجورەیە بێگومان. ئمڕوو ئسرائیل یا بویشم حکوومەت نتانیاهو لەگەل حەماس یا حزبولا شەڕ کرد. ئێ ک لە تابڵەوەگە دیارە ئەوەس. فەقەت ئایا پشت ئەو جەبهە کیە؟ مەسەڵەن هویچ ئەقڵ قەبوول نیەکەێد ک ئسرائیل بدون پشتوانەێ ئەبەرقودرەتەیل جەهانی وە تایبەتی ئامریکا، ئنگلیس و هێزەیل ترەک ناتو بویشم عەلا رەغم یە ک سازمان ملل، شەورای ئەمنیەت ملل، ژنو، کوومەڵێ سازمانەیل حەتا نەهادەیلێ ک ئمڕوو دونیا خوەیان بەر مەبنای حوکمیان ئەوانە ئەساس گرن، ئەو شەڕە مەحکوم کەن، ئویشن لازمە ئاشتی دورس ببوو یانە قەبوولیان نیەکەێ، ئەسڵەن گووش وەپیان نیەێدن. ئایا کەسێ تویەنێ باوەڕ بکەێ ک تەنها نتانیاهو یا حکوومەتێ ک ئەلان لە ئسرائیل هەیە ئەو شەڕە وەڕێەو بوێ؟ ئەڵبەتە نە. ئەو جبخانە، ئەو ئستخبارات، ئەو کومەکەیل نزامی، ئەو پشتوانەیل موستەقیم و قەیر موستەقیمە ک ئەڕای دورس بوودن حەتا لە مەنتەقە و لە دونیا، نیشان دەێ ک حکایەتەگە فەرقەیە. یەنی مەوزووەگە لە قاڵب جەنگ نتانیاهو و حزبولا و حەماسیانە فرەترەو چوودن. ئەڕای ئۊشم جەنگ جەنگ جەهانیە. فرەترە. مل تر قەزیەگەیش مل حەماس و حزبولا ئنسان تیەنێ بۊشێد چەس. هەر کەس وەتیاد ک حەماس زارووک موسادە. یەنێ موساد ئەڕای یە ک جەبهەێ ئازادی بەخش فلستین، جهاد ئسلامی، فەت یانە گشتێ سەرکوت بکەێ، بنیانەو بخەێ، حەماس دورس کرد. یەنێ دەر وەقە دەس پەروەردەێ خوەیانە. ئەما ئەو ئێڕوو دەس پەروەردە بەر ئەلەیه ئەوانە وە خوەیان کەفتێسە شەڕ. کی تاوانەگەی دبینێ؟ مەردم قەزەی بەدبەخت یەنێ مەردم فلستین تاوانەگەی دوینێ. حزبولای شەڕ جوورێ حزبولا دەس پەروەردە ئیرانە، ئیران دروست کرد یەنێ پشت ڕاست تاریخێ کە ئەڕا شەڕ لەو مەنتەقە ئەما هەر بیشیم ارتباطی لەگەل ئیران لە ساڵ 1980 و شووندا یەنێ ئەسڵ قەزیە پێشترێ هەنە. ئەسڵ قەزیە لەو سەردەما دەس وەپێ کەێد. چرا؟ حزبولا دەست و لنگ ئەساسی ئیرانە لە مەنتەقە. ئەڵبەتە پشتیوانی کەێ، سڵا ڕێ کل کەێ، کۆمەکێ کەێ تەبیەتەن. حەماس کی ک بەعزێگ لە وڵاتەیل عەرەبی ڕووژ ئمڕوو هەنێ کەمترەو بوینە، فەقەت پێشتر فرەتر بۊ، جوور بۊشم قەتەر یا هەنێگ وڵاتەیل تر و عومدەتەن تورکیە ئەوانە کەن. ئەڕا یە تو تەماشا بکە ئەو شەڕە ک لەورە ئەنجام بوود وە ڕێەو چوود ک بەدەڵ ئەسڵی دەر دەرەجەێ ئەوەڵ مەردم مەنتەقە لەورە دوینن دەر واقع دەس و لنگەگان لە جی ترن و حەتا مەغز موتەفەکرەگان لە جی ترەکن ئەنجام دەن لەور. بەشێگ وی توێنێ لە سەر وڵات ئیمەیش تاسیر بکەێ. چوی تاسیر بکەێ لە سەر وڵات ئیمە؟ مەسەڵەن تو حساو بکە ئەساس بەشێگ لە گەردانەندگان هەم بۆدێگ ناتو و سیستم سەرمایەداری جەهانیە ک ئەوانە دژمن دیرینەی کورد ئازادن، بەشێگ ترەکی وی دو وڵات داگرکەر دەوڵەت داگرکەر وڵات ئیمەنە، تورکیەیە و ئێرانە. ئەوانە ئەو شەڕە وەڕێەو دبەن. واتە ئەو شەڕەی کەوا لە باشووری لوبنان بەڕێوە بچێت هەم کاریگەری لەسەر تێکۆشینی ئازادیشە بێ و لەسەر کوردستانیش دەبێت. لەسەر مەنتەقە گشتێ بوود. یەنێ ئاگر ئەو شەڕە هەر کەس گرێدنە وەر. مەسەن نموونە بویشم، تو ئەلان تەماشا بکە کارێ ک داگرکەریێ تورکیە لە ئەفرین، لە سەرکانی، لە گرێ سپی، لە ڕووژاوای کوردستان و شمال شەرق سووریە بویشیمن، کرد، لە تانک، لە تووپ، لە تێارە، لە کوشتن، لە قەتڵ کردن، حەتا تا ڕووژ ئمڕوو. لە تەجاوز لە هەر چشتێگ مەردم کرد، لە ئاسیمیلاسیۆن، لە ئشقاڵ، لە ئلحاق. داگرکەریێ ک ئەنجام دا و چشتەیلێ ک لە باکوور کوردستان کرد چەن ساڵ پێش لە جەزیرە، لە سوور ئامەد، لە نسەیبین، لە سلووپی، لە گەوەر، تانک هاورد لە ماڵەگان خس، مەردم قەتڵام کرد، دایکە تایبەت، دایکێگ کوردایە، قەتڵێ کردن، جنازە وی هەفت ڕووژ لە ناو کویچە و کوڵان مەن، دو کەس لە ماڵبات وی چۊنەو جنازە ڕزگار بکەن، یەکی تر لەوانیش شەهید خسن، یەکی تر بە برینداری مەن، تا هەفت ڕووژ ئەو جنازە ئجازە نیان ک کەسی بچوود بارێدنێ. مەردم ئەڕا یە ک جنازەگانیان بپارێزن خسنە ناو یەخچاڵ لە ماڵەگانیانا شاردنیانەو. یەنێ چشتێ ک ڕووژ ئمڕوو نتانیاهو لە قەزە و لە لوبنان کەێدن، ئەردوغان ئەوانە بە تکرار کردێ تەبیەتەن. هەر ئمڕووژی دکەی لە بەهدینان تو تەماشا بکە لە ئەو ئابادیەیلە ک لە مەنتەقەی دهوک و بەرەو ئامەدیە دکەێدن هەمان چشتە. خەتەری ئەو شەڕە چەس ئەڕا مەنتەقەی کوردستان؟ بۆدێگی وێ ئەوەیە داگرکەرەیل وڵات ئیمە وە تایبەتی ئمڕوو تورکیە کەتیە هجوومێگ بدون حەد و حەسر بە ئالیکاری داگرکەرێ تر ک ئێران بوود. Muşterek ew karekan ve bi hêla xiyanetê mala Barzanî ke ew karekan çûne dersayeyê ceng Xeze û Îsraîl ya bîşim Îsraîl û Hemas û Îsraîl û Hizbullah Tirkiye bê ki yeke kesêk çiştî bûşî xewer bû heta enekas medyayê peyda bike qetlamêke ecîb li Kurdistana û encam dêdin. Bo dêke qeziye lewre xeteriye re welatî me heye. Heval Mezlûm لە 79مین کۆبوونەوەی نەتەوە یەکگرتووەکاندا ئەردۆغانی سەرۆککۆماری تورک دژایەتی خۆی دژی تەڤگەری ئازادی و کورد بە گشتی دووپات کردەوە. بەڕاستی چی پەیامێک دەگەیەنێت ئەو دژایەتیەی ئەردۆغان لە شوێنێکی وادا بۆ ئەو هەموو کەسانی سیاسی نێودەوڵەتی دەیدات؟ یانێ دشمەنی داگیرکەری تورکیە وەگەرد کورد خاڵێگ ئەسڵیە وە تایبەتی پشت هاتنە سەر کار بیشیم تورک جوان ئەو قەزیە ئاتاتورک و یانە تاریخی سەد ساڵێگ بیشیمن هەسە ک تا ڕووژ ئمڕوو تیەێدن ئەوانە ئڕا خوەن تشتی تاریف کەن ئەوش تاریف چەیە بەر مەبنای یە ک نابودی کورد مساوی با موجودیت ترکە ئەوە ئەسڵێگ لە قەزیە متاسفانە ئەوە ئیمە وە بەنوان جنبش ئاپویی تیەریمنە زوان کەسیل تر وەلی وێ جوورە تەماشا نیەکەن ئیشن ئیوە فرە تەنگ یا مەحدود لە قەزیە تەماشا کەین ئەما حەقیقەت مەوزوع ئەوەیە بەشێگ ئەوە توام بویشم ئەو چوینە تورکیە دەوڵەت تورکیە و ڕووژ ئمڕوو حکوومەت ئاکەپە مەهەپە یعنی ئەردوغان و باخچەلی کە ئەو کارە دکەن دارای دوچار کوردوفوبیا بینە یعنی ترس از کورد لە کورد ترسن حتی خەون خوەیانیژی مەسەلەی کورد بوینن داچڵکن ناوە کورد لە کوو دەرێ بویسن واکنش نیشان دەن مەسەن تەماشا بکە لە ژاپۆن لەو سەر دنیایە کوردەی لەورە تواستن کارێک فەرهەنگی ئەڕا خوەیان دروس بکەن تورکیە مەحکومێ کرد لەگەل حکوومەت ژاپۆن کەت ارتباط دەوڵەت ژاپۆن گوت ئیمە قەبوول نیەکەین دەلیلی چیە؟ ئەلان کوردەیلێ ک لە ئورووپا کارەیلێ ک دکەن ترکیە دویشو هجوومیان کرد مەسەن تۆ حساب کە چوی لەگەل سوئد سوئد و فنلاند قەبوول نەکرد بکەونە ناتو ئەسلی تەرین بەهانە ک کرد چیە گوت ئەوانە زەمین فالیەت بو کوردەیل دیلن راستە پەکەکە کەیدنە بەهانە ئەما قەزیە نە پەکەکە مەسەلە کوردە گوت لازمە لە مقابڵ ئەوانە فشار دروست بکەن سەرکوتیان بکەن نەیلن هیچ کارێ بکەن تا من قەبوولی حکایەتەگان ئیجوورێ نا مەوزووەگە مەوزووگ ئەوە بەد بۆدێگ لە قەزیە ئەوە یانێ حکوومەت تورکیە بە هیچ عنوان مەوجودیەت کورد و هویەت ناسنامەێ کورد قەبوول نیەکێ ئەڕا یە مەنتقی وی ئەوە ئیشی بهتەرین کورد کورد مردێە ئەسڵ قەزیە ئەوە خو تو تەماشا بکە لەێ مەوزووە تو هاوکاری یا مشارکەت ماڵبات بارزانی لەگەل ئەو حکوومەتە توەی چوی مەعنی بکی کو شەپگ کڵاو و شەپگ کوردی داتنن سەر جل کوردی دپووشنن کوردیژی خوەش قسە دکەن دویەکەیش ڕاگەشی هەڵبژاردن دکردن دگوتن 25 ئەیلوولە ئیمە سەربەخۆێ کوردستان ڕفراندۆم کردیمنە بەنوان کورد ئەما چوود لەگەل قاتڵ کوردەگان کار دکەی فکرێت کە مەردم مەغز خوەیان خواردنە شێت بوینە قەزیەگە تەماشا بکە پەس بۆدێک یەک لە مەوزووەگان نفرەت تاریخی حاکمیەت تورکیە لەگەل مەسەلە کوردە. بەشێگ ئەوەیە ئەوە لە تەمام ڕێیل وەکارەو دوێ. بەش ئەسلی وی لە جەنگ ویژە لە قەتڵامەیلێ ک لە سەر کورد ئەنجام دێ، ئەمنیەتی، ئستخباراتی، سیاسی، ئابووری، دیپلۆماتی بە هەر شێوازێ، عەقیدەتی، هەر جوورە لە سەرێ کار دکەێ. بەش ترەک چەس؟ ئنسان لە قەزیە فام دکەێد ک مشارکەتێگ گشتی سیستم سەرمایەداری جەهانی بەر ئەلەیه کورد هەس. ئەو مەوزووە تەنها رەبت وی بە قسەی ئەردوغان ئەلانا نیە، تەماشا قەبڵ ئەز یە ک داگرکەرییگ ئەساسی لە رووژاوای کوردستان دەس پێ بکەێ یا هجوومیگ ئەساسی لە باشوور کوردستان دەس پێ بکەێ، لە نشەستێگ دیێ سازمان ملل، ئەردوغان لەورە نەخشەێگ نیشان دا. ئەو نەخشە خەتێگ دیار کردوبێ بۆ عومق 30 کیلومتر هە لە عەفرین بگرە تا بچوود لە سێگوشەی مەرز مشتەرک لەگەل عراق، ئیران و تورکیەدا دروس بوودن، نیشان هەر کەس دا لە سازمان ملل گوت ک ئیمە لێرە لازمە مەنتەقەی ئەمن دروس بکەین. یەکی لەو سازمان مللە نەڵسا ک بیشێ چەوە چی بوو؟ ئیمە سازمان مللین مقەوڵەن هاتینە لێرە قەوانینە ک سەد ساڵە دروس بینە خوەمان دروسیان کردینە بەر ئەساس ئەو قەوانینە ئیمە دەوڵەت وە ڕێەو بەیمن ئەڕا ئەوە کار کەیمن تو توای دو سەرزەمین تەقیر بی یەک سوریەیە یەک عراقە. Heta ew dem hinek rêveberî me rêxistin wetin wetin ewe mehdûd tenha be û sêgûşe nîne. Nawe Rojhelat Kurdistanî girî ta diçe Ararat ya çiyayê Agirî. Rast bî. Kes hîç wakonişî nîşan niya. Însan lewe çi fam dike? Fam dike ke esl qeziye çiya ye. Pes muşareketek cemî heye. Tewafuqek pinhan heye. Komelê tişteyl heye ke Erdogan rahet li Sazman Millet yanî ew qisey le bike. Eger însan kemê bişûne pêştir, keseyli ke rojê îmro darê heq witûn li Sazman Millet nizîkbûnan temaşa dike, zanêt ke muşareket heye. Mesela Amerîka we xwe wextê ke Trump bû, Erdogan ew hicûmey le kird. Fire li wezîrey li kabînê Trump îstîfa kirdin, wetin îme qebûl nakin ew bêexlaqî ye. Ema Trump çe kird? Firût. Rojavê Kurdistan ya şimal şerqê Sûriye. Yanî diyar tewafuq hebû. Her tiştekî îmro Rûsye dike bi nizîkkirina Erdogan û Esed ya muşareketekî li gel Iraq heye, Îran heye, ew welatê li gel yektirekî giştî nîşan dide tewafuq firetir e. Bo ew e tiştekî Erdogan lewre wet tenha xwest Erdogan nîne, tenha ew dijminatiyê dîrîneyê kurdkuşiyê Erdogan ya hikûmeta Tirkiyê nîne. Muşareket û tewafuqatêk ferater li qeziyê heye. Era çi ew qise dikem, ew ne benwanî ye ke kurdê li benwana qederi mutleq ya teqdîrê ke hatiye nivîsandin îme kurdî jî lazim e qebûlê bikêm bûşim. Ne, bereks. Rojê îmrû kurda apoyî çarê xwe xwe diyar dike, teqdîregan teqîr dide. Qederê li ke pêşîniyan nivîsandin, dewletê li bi her şikl û şêwazê hem dagirkerî li menteqe, Hem dagirkerî li sîstemê sermayedarî cîhanî ewane nûsan û tekîd kirdin ke encam bû, Kurda Apoyî wane teqîr da. Rojê îmro ew heqîqetê le diyar in. Qestim li gotina ewe ewe ye ke hişyar bibin. Hişyariyek lazim e, mesûliyetpezîriyek lazim e encam bigirêt ke bitwenê ew muadelatane teqîr bîn. Tuwam nimûnê tir îşaret bikim. Yanî tiştê ke Erdogan kir biçim pêştir. Wextê ke nû Biden hate ser kar celeseyeke NATO dirust bû. Lew celeseyê NATO e NATO carê tirek xwe komo kir. Çûn zemana Trump kemê weqalandûşî lerziya bû. Duçar muşkil bûbû. Wextê ew civîne dirustkirdin ke NATO bernameyê xwe dehsale dana û pişte we zanîm komele teqîrat Esasî dirust bûn, biryar girtin NATO'yê bû menteqeyê Iqyanûs Aram û Çîn dirust bû, NATO'yê teqwiyet bû, NATO li menteqeyê Rojhilata Navîn dirust bû, firek bernameyê li girtin. Her ew mewqe bu'dik li qeziye meseleyê Kurd bû. Rast e wana îcûre nav kirin wetin pkk. Her tirkegan ya firek keseyl eksêk, resmêk pexş kirdin. Du gile li endamê li yekê Hakan Fîdan bû, kesê tireke li navê nêtête xatirim yê li gerd yek li mesûleyê li esasî NATO Eksik girtibûn, meceleyek li dest ya nabû. Ev li ser mecelege wek gewra nûsayû pkk. Yanî derwaqe qeziyê ke Erdogan îmro li Sazman Milel qise dike û har û hawar dike, reyeke Kurd lazim çê û terorîze dike, bi navê teror tway Kurd qetlan bike û rojê îmroyê dagirkeriyeke li şimal şerqê Sûriye we rêw bê, li Başûrê Kurdistan û Iraq we rêw bê û bêguman hin hesabî li ser Rojhilatê Kurdistanî jî heye we rêw bê xwe tebîeten Bakurê Kurdistan giştî dagir kirdiye. Ew hek tiştekî we rêw bê piştwaneyekî wî hes. Era ye li pirseyê li qeblît tom bal bikişînime ser ew qeziye. Ew şereke îmrû li meseleyê Îsraîl û Hemas û Hizbula we rêw çût beşik li piştwaneyê Tirkiye lewre têt. Lew qeziyetê yanî wana giştî rebtê an wegerdî yektirekî hes. Heval Mezlûm biçîne ser babetêkî tir, êsta li lem sateda li duwemîn salwegerî şorişê Jin Jiyan Azadî de ne. Êwa helwestî gel lem qonaxe de çon dinirxênin? Weqan hinek kesê li wişin Îran we şikley li muxtelif karê kirdiye kî dîtir şoriş zeyîf xistiye ya hinek kesê li mutehesifane menfîtir temaşe kin wişin nemenê yane ewana rast niye. Yanî terîfê şoriş ya temaşa kirdin li qeziyê şoriş ya bîşî min inqilab bi şikla atifî ya we qewlan hestiyar nirxandin şîrwe kirdin wî rast rast niye bêguman. Delayîl ya wîjegî hez ki we çiştî wişin şoriş. Qablê wî fire serheldan hebû, rêpêwan hebû, tezahuratê lê cuda cuda bû kes we wana newet şoriş. Ema ewe wişine pê şorişê jin jiyan azadî. Yanî komelê muşexeseyê wî hene ki teqîrat rêşeyî dirust kirdiye. Ew teqîrat rêşeyî ye çiqilêyan heye. Yanî berhem den tebîet e. Rê tom ewe bûşim. Nizîkbûna xelk li destpêka ew şorişe ta rojê îmroj jî rêz e. Yanî xelk ew şoreşe dirust kir, merdem ewe dirust kird. Bi bedeldan, bi şehîdan, bi şikencedîtin, bi birçîbûn, bi zorî zehmetî, bêkarbûn, awarebûn, zehmetêlî ke we seriyan hat, merdem ew şoreşe dirust kirdin û waqean resanine sê rojê îmro. Rojê îmro berhemêlî ke derdikevî wek nimûne bîjim, komelê mutalibat merdim tuwan ke netîce şoreş e. Îmro baznişesteyîl, kargerî li ciyêlî muxtelif tebîyeten, perestareyîl, ra dibîjim cuda cuda sinfeyl ya çîneyl muxtelif mutalibat bi heqê xwe yan tuwan we israr kin raw çişte. Çira çûn netîce girdin. Çûn encam şoreş jin jiyan azadî dîn ber xwast rewayê mutalibat xwe yan israr dikin we mustemer ew kare dikin tebîyeten. Ew netîce ew karê ye. Mewzûyê tire ke merdim nizîkbûne ra şoreş jin jiyan azadî min wana qiseganê mîş wetim nizîkbûne ra hakimiyet. Hakimiyet çe kird ew merdime rey we pê nehan. Natine ser sendoq. Mesela temaşa bike li Kelanşerê cûr Têran ke şayet bûşim nîv yek some Êran lewren yanî hin dikin hedde eqele mîzan muşareket e. Temamê meqamê li Êranî derkeftin heta bigire Xamineyî bi xwe derkeft wet ke eger heta kesek rexneyê ji lê hikûmete heye qebûl niye ke filan e bên wan Îraniyet bên wan Îslamiyet van bana ser sendoq we kî rey tuwayn bên rey bên heta êcûre wetin. Yanî îdî we her ziwanê wetin ke ban ne wetin ban rey bene kî wetin ban. Her eqîdetan heye bin. Mesela heta temaşa bike wextê ke regîrî kirdin dîmenêlê ke temaşa dikêt ke xwen rojê îmro qebûliyan nekin. Li pûşiş bigire, li şikl û qiyafeylê ke bigire ke îmro ewane girinyan şikenceyan dikin, roj intixabat serbest û tîbat ye. Çira? Mîzan muşareket ren muhim e. Mîzan muşareket puştwanê esasî ye nizam e. Ema merdim we pêyan wetin ne, we pêyan wetin usûlgera, reformxwaz bû man ferqê neyîdî. Muhim siyasete kalan e ki we giştî dan ewa dikîn. Ewa çû dirust bû? Bi xwîne ew şehîdeyle dirust bû. Bi kedê ki şoreşê jin jiyan azadî dirust kirdibû encam girt. Li Kurdistan, li menatiqê tirek heddeeqel mîzan muşareket heye ber esas iblaq resmî dewlet bi xwe ye. Xwe tebîyeten ewe nisbet bi tiştî ke emri waqe heye ferq heye. Ewaneş destkefti şoreş in bêguman. Eslîterîn qezîye ke rojê êmro menê bîdarî, mewzegîrî we iqdame cesûranê jin e li Îran. Heqîqeten rast e îmro hinê kes pêşahengî ewe dikin, pêşqerawila qezîye wek şexs derkeftine, jin in. Ema bi nisbet giştî jin huşyar e. Musirr e ber esasî ye ke bituyenê nasnameyê jinbûnê xwe ber mebnaya hoviyetî bi dest bixe. Ewe berhema esasî yê jin jiyan azadî ye. Fire kesêl, fire layenêl, heta dewletêl we qudretêl û eberqudretêl telaş kirdin ke semerê şoriş musadire bikin. Hem li nav Îran ew kare hat kirdin, hem li menteqe û fera menteqe. Ema huşyariyek ew merdime we şoriş jin jiyan azadî we dest xistine ke netwenisin merdim bixapînin. Reye helwest merdim, iqdamat merdim dergusterê ke li destpêkê hatiye ta rojê îmro cî rêz û hurmet e. هەڤاڵ مەزلوم وەکو کۆتا پرسیار لەسەر گیراوانی سیاسی یان لەسەر ئەوانەی کەوا سزای لە سێدارەدانیان بۆ دەرچووە سەیرەکەی ڕەوشێکی نادیاری هەیە ئەرێکردنی سزای سێدارە هەیە بەڵام سەیرەکەی لەسەر پەخشان عەزیزی لەسەر شەریفە محەممەدی لەسەر هەتا لەم دوایە حاتەم ئۆزدەمیرەوانە ئەم مەسەلانە ئێوە چۆن دەبینن و پێویستەکە هەڵوێستی گەل چۆن بێت پەیامتان چییە ئێوە؟ لە تیر و تاریخ و تا الان زندان و شکەنجە و کوشتن و بڕین یا بشیم بەشێکی وی ک لە ئێران ئەنجام بوود ئێدام سێدارە ئەڕا یە ک بتوێنن دەسەڵات خوەیان موحافزەت بکەن، تۊل ئمر خوەیان دریژ بکەن، ئازادیخوازەیل سەرکوت بکەن، با ئیجاد ڕوب و وەحشەت ئنسانەگان تەسلیم بگرن و سیاسەت خوەیان وە رێەو بوەن ئەو کارەیلە کردنە. فەقەت رووژ ئمڕوو بە پێشانگی ژن بە تایبەتی بۊشیم پەخشان عەزیزی، شەریفەی محەمەدی و واقعەن کەسەیلێ ترەک وریشە مورادی، نەرگس محەمەدی، فرە ئنسان ئنسانەیلێ ترەک هەن ک ئەو پێشەنگیە کەن، تو تەماشا کەیدن ک زندان بویە قەڵئەی مقاومەت. یەنێ زندانێ ک. نظام بر مبنای تسلیم گرتن و قول خوان وتیان هنێک وانە وشن اندرزگاه هنێک دیوشن ندامتگاه. جدا جدا ناو زندانگان کردنه. یعنی انسانگان پشیمان بکن لە کاری که کردنه. اما او انسانی لهاتنه چه کردنه؟ به مقاومت خویان جور هوال زینب جلالیان گلرخ ایرایی فرق هستن. یعنی یک بلکه انسانیت ناو گشتیان بوید حقیقتا. هاتنه او زندانه برعکس او کردنه. با ایستار خویان نزیکبون خویان و گشتی نه تنها زندانی سیاسی ژن بلکه تاثیر لسر زندانی سیاسی نه تنها زندان اوین بلکه الان اشاعه پیدا کرده لدر زندان زندانی ترک لسر مردم. موضوع بحث بیا مقاومت زندانگان تغییر دانه در واقع. پس اگر به برهم شورش ژن آزادی امروز ژنیل سیاسی و پیشانگی که دکن توانستن زندان بکنه قلعه مقاومت سلاح اساسی لدست دشمن گرتنه. ایدی دشمن قبلا فکریه که لزندان توانی سیاست خوی و روی بوی امروز برعکس بویه. امروز تماشات که او انسان لدروا بی اره دچار خطر دکرد. امروز گرتس زندانی دچار خطر دکه. هنگه وانه حکم اعدام ده دیسا تسلیم نابن دچار خطره منیه که چه بکه. یعنی حاکمیت بلا تکلیفه. نگری مشکله بگری مشکله حکم اعدام نده مشکله حکم اعدام بده مشکله اعدام نکه مشکله اعدام بکه مشکله. یعنی در واقع منیه که چه بکه. اوه برهمک اساسیه که حوجد که راست به شیروه کردن راست به نرخاندن طبیعتا. حقیقتا هنگ ایستار جی ریزه جی حرمته. پر لو کسی که زندانن هل پخشان عزیزی بگیره تا وریشه مرادی زینب جلالیان شریفه محمدی کسی ترک اوان خوان وشن ایمه شر که دکین شر خوامان نیک شر کسی که گیان خوان دان کسی که امرو معروض ظلمن ایمه کاروانک. در مقدمه بو مسئله جن در کلیت بو مسئله انسانیت. ایمه شر اواکیم شر بلوچ کیم شر کرد کیم شر ترکمن کیم شر عرب کیم شر آذری کیم شر کارگر کیم جوتیار کیم منال کیم افغانی دکیم کودک کار دکیم کارتون خواب دکیم شر هر کسی دکیم. یعنی در واقع اونه سفیر آزادینه نونریل مظلومینن مستضعفینن ستم دیدگانن در واقع. اما ستم دیدگان و مظلومینه که به بیدنگی خویان شریک ظلمن نه. تحت ظلمیلی که هشیار بونه. حلسانه علم آزادی و قیام گرتنسه دسو. اوه ایوشن که الرمان فرق نیکید که حکم من چه بود. اوه مسئله. تو هم چه بیشم؟ تو هم اوه بیشم که رژیم بگومان محاسبات اوه کید. یوشی چه بکن؟ حتی حکم اعدام دای هنه کس. مثلا حاتم ازدمیر هیه که گنجی کرده نه چک و دستی بیه نه شر کرده برینداری و بهوش گرتنه لمسافه دو چوی جیگ دا بچی گرتنه سه روز امرو به عنوان ارهاب و مرتد و نیزانم تروریست یانه حکم اعدام دانه و دیوان عالی کشوریش اوت تصویب کرده. رژیم محاسبات را کید فقط امیدوار محاسبات غلط نکه. چوی موتم که بعد تاریخی دا شمال غرب و غرب کشور ملک دا بو نقطه قوت حاکمیت ملک دا بو ستون شکاندن پشت حاکمیت. من نمونه دا را شریل تاریخی. روز امرو استباه غلط حاکمیت بر مبنای اعدام کرد و کشتن کرد ممکنه دچار شکست جبران ناپذیر بکی. لازمه لسر اوه به تکرار فکر بکی. امرو بیشترین اعدام کردن بیشترین کشتیگان کرد و بلوچ. اوه سازمنده سیاست کلانه. اشتباه نکیم پشت شورش ژنجیان آزادی خامنه ای درکت دو منطقه به عنوان هدف نشان دا بود لازمه سرکوت بکرن بیدنگ بون بلوچستان و کردستان. او سیاست روز امرو پراتیزه ده. اعدام که دانه پخشان عزیزی به عنوان مددکار اجتماعی و حکم و اعدام خرابتر که دانه زینب جلالیان برخورد لگل وریشه مرادی دبه لگل کسی لترک دبن امرو وضعیت که لگل حاتم ازدمیر ده بردوامی او سیاسته. اگر اشتباه محاسباتی ببه بر مبنای یک لگل داگرکری منطقه بیشنیمه سعدآباد نوژن بکین پیمانه لقتلام کردیل جارتر تکرار بکین ممکنه محاسباتیان برعکس ببه. یعنی ممکنه انجام رایان تلافی نبه. Weziyet weziyetêk bibê ki lazime hetmen carê tê muhasibe bikin. Tom ewe bîşim peyamim ra keseylê ki waqi'en li şûrişê jin jiyan azadî sahibdarî kirdin و rojê îmrû muqawemeta xwe yan heqîqeten bedela ewe den ya ra merdimê bi rêzê Rojhelat Kurdistan û Îran giştî twam ewe bîşim. Sahibdarî kerdin lew nirxeyle şertêk exlaqî, wijdanî, însanî ye ki lazime her kes bike. Fariq est bîr, bawerî û îtiqadatê wî çi bû bîla bûdin. Bidestxistinê mutalabat şertêk esasî ye li sahibdarî de. Rêyek însan bitwenî lew şehîdê li sahibdarî bike, lazim e mutalabat rast nas bike. Ew mutalabateke ew însanê li xwînê xwe yan dan lazim e bi dest bixe. Şerta esasî bidestxistinê mutalabat sazmandehiyê durist e. Pes yek tişt dibîjim lazim e bê esasgirtin. Encam sazmandehî, sazmandehî ve sazmandehî ye. هەڤاڵ مەزڵوم گەیشتینە کۆتایی بەرنامەکەمان زۆر سپاس بۆ بەشداربوونت. سەلامەت بین. ئازیزان و خۆشەویستان بەم جۆرە هاتینە کۆتایی بەرنامەی ئەمجارەی لاپەڕە لە ڕادیۆی دەنگی گەل. بابەتی سەرەکی بەرنامەکە لەسەر ڕەوشی ئەم دوایانەی ڕۆژهەڵاتی ناوەڕاست و کوردستان و تایبەتی ڕۆژهەڵاتی کوردستان و شۆڕشی ژن ژیان ئازادی بوو بە میوانداری هەڤاڵ مەزڵوم حەفتەن ئەندامی مەجلیسی پارتی ژیانی ئازادی کوردستان پەژاک. تا بەرنامەیەکی تر و لاپەڕەیەکی تر هەر ئاسوودە و ئازاد بن ماڵ ئاوا.